جوانی دے اتے تکبر کرو تے فخر کرو، جوانی مک ویسی۔ پیسے تے مال تے دولت تے تکبر کرو تے اے وی ہک ݙیہاڑے مک ویسی۔ زرعی زمین، زراعت تے پیشے تے ملازمت تے شہرت تے اگر تکبر کرو تے ماݨ کرو تے او وی ہک ݙیہاڑے مک ویسی۔ کوئی چیز نہیں رہݨی۔ لیکن جیڑھے ویلے انسان کوں مرݨ دے بعد رب اٹھیسی تے ولا او زندگی نہ مکسی۔ ہݨ زندگی مکسی، مرݨ توں بعد جیڑھے انسان اٹھسی ولا نہ مکسی۔ نہ جنتی دی زندگی مکسی تے نہ جہنمی دی زندگی مکسی۔ جیڑھی نعمت رب ول ݙیوݨی ہے، اوں جہان کوں آہدن وے آخرت والا جہان۔ سادے لفظ سمجھو۔ کل کتنی جہان ہن؟ ست جہان ہن، یاد رکھا ہے۔ کتنی جہان ہن؟ ست جہان۔ پہلا عالم، عالم ارواح، جیندے وچ رب صرف روحیں کوں پیدا کیتے، کوئی چیز کوئی نہیں سوا روح دے۔ ول عالم تبدیل تھئے، اونکوں آہدن عالم الست۔ رب سئیں نے روحیں کوں شعور ݙتے، قوت سماعت ݙتی ہے، جسم کوئی نہیں۔ میرے اللہ سوہݨے نے سوال فرمائے، الست بربکم، کیا میں تہاݙا رب نہیں؟ جیویں توں اپݨے ٻال کوں آہدیں میں تیݙا ابا نہیں، ماں آہدی ہے میں تیݙی اماں نہیں، حجت، اے آخری حجت ہوندی ہے۔ جیلے ٻال ضد کرے، کوئی ڳالھ نہ پیا منیندا ہووے، تے ولا اڳوں والد کیا آہدے اولاد کوں، میں تہاݙا ابا نہیں؟ رب پیا فرمیندے، میں تہاݙا رب نہیں؟ الست بربکم۔ حالانکہ اوں ویلے کھاوݨ دی ضرورت نہ ہئی، پیوݨ دی ضرورت نہ ہئی، پاوݨ دی ضرورت نہ ہئی، روح کوں کوئی چیز دی ضرورت نہیں، جسم کوں تقاضے ہن، جسم ملیا وی کوئی نہیں۔ تے رب اینجھا سوال کیتے، اوں ویلے سوال اے کرݨا چاہیدا، میرے خیال دے مطابق، ناقص شعور دے مطابق، انسانی سوچ دے مطابق، کہ الست بخالقکم، میں تہاݙا پیدا کرݨ والا نہیں؟ رب نے اے سوال کیوں کیتے؟ سوال ہے کہ الست بربکم، میں تہاݙا رب نہیں؟ ایندا جواب اے ہے کہ رب ذوالجلال کوں ایں ڳالھ دا ادراک موجود ہے، علم موجود ہے کہ جیڑھے ویلے دنیا تے انسان ویسی، ایں انسان نے اے دعویٰ نہیں کرݨا جو میں کہیں کوں پیدا پیا کرینداں۔ کہیں چیز دا خدشہ موجود ہے، رب کوں یقین موجود ہے کہ بندے جیڑھے ویلے دنیا تے کھڑے تھیسن بااختیار بݨ کے، تاں خدشہ موجود ہے، خطرہ موجود ہے، یقین موجود ہے کہ دنیا دے اندر کوئی فرعون اٹھی کھڑسی، آکھسی، انا ربکم الاعلیٰ، میں تہاݙا رب ہاں۔ رب فرمائے، تاں میں تہاݙے کول پہلے منوائے، تساں تاں آکھ آئے ہو کہ توں ساݙا رب ہئیں۔ اے ہݨ کیا پئے آہدے ہو دنیا وچ، انا ربکم الاعلیٰ؟ رب سئیں اتھاں ساݙے کول وعدہ کیتے رب ہووݨ دا۔ کر آئے ہوئے کہ نا؟ ہر روح نے جواب ݙتے، قالوا بلیٰ۔ میری روح نے جواب ݙتے، تیری روح نے جواب ݙتے، عربی عجمی دی روح نے جواب ݙتے، آدم علیہ السلام دی روح نے جواب ݙتے، 1,26,000 پیغمبر دی روح نے وی جواب ݙتے، نیک دی روح نے جواب ݙتے تے بد دی روح نے وی جواب ݙتے، قالوا بلیٰ۔ ہاں، توں ساݙا رب ہئیں، میرا اللہ۔ دنیا دے اندر انسان ہے، رب ذوالجلال نے فرمایا، میرا بندہ، ہݨ میری تعریف کر، میری ہی صفت دے نال کر۔ اللہ سئیاں، تیری کیویں تعریف کروں، کیڑھی صفت دے نال کروں؟ رحمان وی تیری صفت، رحیم وی تیری صفت، غفار وی تیری صفت، ستار وی تیری صفت۔ اللہ سئیاں، تیریاں صفتاں تاں انسان ڳݨݨ پوون، ڳݨ وی نہیں سڳدے۔ فرمایا، میری وݙی صفت رب ہووݨ والی، اور آکھ دنیا دے اندر الحمدللہ رب العالمین۔ رب ہر ویلے آہدے کہ نا؟ فرمایا، اللہ دا ناں تاں قرآن پاک دے اندر 60 توں زیادہ تکرار دے نال آئے، لیکن ہوندے بعد ول میرے اللہ سوہݨے دا ناں جیڑھا آئے، ربوبیت والا، رب والا آئے۔ اللہ سوہݨے نے فرمایا، میرا بندہ، جیڑھے ویلے توں رب دا ناں گھن کے پکاریندیں تے آواز ݙیندیں تے میری مدد منگدیں، میں رب تیں دو متوجہ وی تھینداں تے نال تیری مدد وی کرینداں۔ ایں واسطے آدم علیہ السلام نے وی اللہ سوہݨے کوں جیڑھے ویلے مناوݨ دی کوشش کیتی ہے، جستجو کیتی ہے، اوں ویلے دعا منگی، ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ ہر پیغمبر نے میرے اللہ کوں لفظ رب دے نال پکارے، إذ نادى ربه نداء خفيا۔ ہر نبی رب ہووݨ دے ناں نال، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام کوں میرے اللہ نے حکم ݙے تے فرمائے، میرا محبوب، توں وی میکوں لفظ رب دے نال پکاریا کر۔ فرمایا، وقل رب زدني علما۔ اور فرمایا، وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين۔ میرے آقا علیہ الصلوٰۃ والسلام نے وی اللہ سوہݨے کوں لفظ رب دے نال پکارے۔ کہیں ماں دے ناں، کہیں عورت دے ناں، اگر عائشہ ہووے، فاطمہ ہووے، رقیہ ہووے، زینب ہووے، کلثوم ہووے یا مریم ہووے، تے اونکوں کوئی آواز ݙیوے، آکھے فاطمہ، او غور نہ کریسی۔ عائشہ سݙے، غور نہ کریسی، کوئی ٻال پیا سݙے۔ اور جیڑھے ویلے ٻال آکھسی اماں، تاں اونکوں سمجھ آ ویسی، میرا ٻال میکوں سݙیندا پئے۔ جتنی توجہ او ایں لفظ دے اتے کریندی ہے، اپݨے ناں دے اتے نہیں کریندی کہ اے میکوں اماں سݙݨ والا میرا ٻال ہے، اینکوں لڳدے یا بکھ لڳی ہے یا تریہہ لڳی ہے یا پیاس لڳی ہے یا اینکوں تکلیف ہے، کوئی درد ہے۔ او بھڄدی ہے، ست گھر چھوڑ کے آندی ہے، میکوں ٻال دی آواز ہے۔ فرمایا، اللہ سوہݨے کوں لفظ رب بڑا پسند ہے۔ دنیا دے اندر جیڑھا بندہ آہدے یا رب، یا رب، جیڑھے ویلے بندہ مر ویسی، قیامت والے ݙیہاڑے اٹھسی رب سوہݨے دی بارگاہ دے اندر، ایں لفظ دے تکرار دے نال اٹھسی۔ رب ذوالجلال فرمیسن، ونڄ میرا بندہ، توں میرا ناں گھندا پئیں، تیکوں میں معاف کر ݙتے۔ سبحان اللہ۔